تا ها دارغوانی چه قودا محمدا هان علي شاهين آن علی شاہیں بسم اللہ الرحمن الرحیم در اول حمد و ثنا بر حسن جبارہ کنا شاہ و سلطان غفورا وتی زردہ غفارا کنا نام منی مولا در محمد من ذکر اسیار کنا تلکم الماس دبیرا نقشہ مسوار کنا پشت کرتا ساوتی حتار عجب زیبدار کنا منی پیری دور و رگام من حیاداری کنا پیر پیران تاج برسر من وقت و تگرار کنا کہ باچہیں سوائے تختہ نشتم عالی جناب شہ پرو شہزادہ گو سلطان نوابیں شیخ شاہ سوا کنے دیواں سریاں صد اول در کتاب مجلساں خوشنودہ دائم ہان پکرشی و تناب من ندیدہ ہنچوشیں ہان درور اسکندہار بادشاہ سلطان سکندر اچ قریش کامور تازتا پا سنگ الون آہن شپتن در کنار سندھ ہندا کنج دانا دا گیابیں کندہار کابل و گسنئی و دلی دا مشہتر ملگزار ملک حیران چین و شیراز مصر شام دا خد لار دا خراسان رومی کرمان شہر مولتان زنگبار بعد ککنی کنج لینا انتجابیں 100,000 جاہ توران دشت کپچا آگلین دا خدہار پاش کا محراب کا نوابیں زمجتا شاہ تیار پر دل نوشی روان شاہ جمشید تاجدار ناگہاں الو گشے اتکام کنجا آدگار چمبرا ملکاں سفر کن چرک گردن آشکار کپتگم بمبار و آہن گمزدم بے حاصلہ دم پلکناز ملک اسواگر مدیان کافر دلین قد کلکت ملک لندن فوج گونم مشکلین قتل کتم مرد و نریاں زہمجن و ورنہ یلین اتکدن گنجے کلاتا باغ چہیں شہر گورا منگراں سیوائے تختہ کوٹ برزیں خیبرا نشتگت در بنگلو میں ہان شاہ علی پیدا ورت قاصد شخصاتگت جد اللہین کافرہ بیا وہاں صاحب سلام کن شاہ پلیں پترا اگر نیائے منی سلامہ من کایاں گو فوج و لشکرہ انچو جواب گردیں تگا میں سلطان سکیم مردورہ مہانان احمد زیاں عیبداراں چے سرا نین سلام میکنا نین دیاں ملکا ترا منت ترا نیستن پا جنگا حکم شاہین قادرہ عشقتا شومیں پرنگا جنگی پیغام کتن جیہڑی گمبار ٹوپاں یا دمانا گرند تگ کسر بادگیر میں نگاریں یک سریے جنت کتگ گپتگن تے برج بادگیر جنگی کلو لانچ تگ کیپ میاجین شراب جنگی پیالو نوش تگ گپتگے اس پر نگاریں ذوالبقار خرج تگ حقل و خیبت کنانے ہنچو علی زور کتگ ہان میں سرا پیلی جشامبی مثل آبدار زہر جنگ روئے چو مثل پلکناز بلبلو خورشیر و تنگ خوشتگو گاڑیں تگے حفصت گچینی پرنگ گونتے چندے مڑوکیں مرد زیندان گجر ٹیک جنی عبد الکریم تاج محمد آ شیر نر میر ولی محمد نہنگے مینگلانی تاج و سر میر شیر محمد کمال ہاں سر نتابیں سہ جگر یہ دگے محمد رضا یا گونتے چندے دگر ہندو بچہ مزاری توکلے کرتا حسد رستگن تی تیگو خنجر گرز الوان سے تفر یا دمان یا لاہڑی بھی در گولتانا دڑی خنجر و تیگان جڑیں تک ہان منی کپتا پیڑی ایک جنی عبد الکریم تاج محمد آ مری شہ ولی محمد کریم کشتگن شیری حلمہاں بدر آلماساں جڑیں تمیر علی ہاں کی ہئی چھ دگے محمد رضایا کشتگے چندے دگر ہندو بچہ مزاری سر نپہریس کنوان گوتی ہانا شہیدم گواہیم من دفتران ہیو مرداں افسوس ہمارو چی گو نیت فوج سرو درگہیم سلطان سکندر دشمنانی گینگروک زہمجنی آزاد ملوکیں تیکتی آلماسا بروک تی گوہریں بیرا ندا من فوج بونگا ہاں شروک بس بکمنی ملا بو ہیر تو بگو شکالان پتان
یہ وجہ میرا ملا مارگ شہر ہیں کمالان دگوڑے او جنگن تے پتہ ہم بلوچ یہ برسرا ما میڈتگا یا باز دینوزیا میڈتگا ہم یہ برسرا کچھ ہملار چوکنے ہاو ہم یہ شہر تا ہمل چوکنا او چگر گئے ہاو وہ یہ شہر ہمل ودا وجن گئے ہاو بجن یہ وشی وجہ ہمل وشی ہمل ماتا و شمبہ روچا سرمشوت براتانی گہار شمبے پا براتان شرنئی شانزدہ پا پتان اگر پتو براتان وزی قولیش کفی شمبے ہماروچا ہملا شاگے نولکو حمل پا شاگا و شاگ پرے نیل بوین ذرا ہپ شپو ہپرو شاگ پرے یک گوشا شتگ ہپتمی صحبہ کالی کوٹے نزدیک تگ حمل شاگا ناہدا یا کوچنڈ تگ یا گسر بیتا پر دگے آبرے چان شتگ خشت گرابنگو مرگی چروکیاں باندلان حمل شاگش پا ہمو انگر را کتگ حملاوتی شاگا امتپاکیں بیر شاگ کرتگن حملہ امبرا بیدلین دشتی بیتگن بیلش و گزی ہنگرا بیبرانس بیتگن گوہرین مصری وشت منترا چو بچی تراس تو نیت کئم حملہ راستین پنجگا جلی جیماری شیب گتے سبزیاں سانوڑا آ تپرزیں چو نگرہین جتکا درشتگ من زر اللہ ڈان کب تگو ہپوشتی شتگ جیمنی پادا بیلو وشبان کے چوٹ تو نیت کئم حملہ راستین پنجگا یہ نبی تیم کافر چپتین گوش بنان اگر نمرتین چیزو کے روچا کرتین حملہ پہرے پا پتی باریا کتین حمل ہما پہرانگے پرنگان دزگیر کتین حملہ دسمن ریزیں زمزیلان بستگن ریزیں زمزیل چو کمبریں ماران ورن ہونشا کردن بزرگی مردانگان بیاتا و حمل و پرنگان سانگا بزیر جان گوشی پرنگن تو حملہ پسندہ نبن جانش پرنگن تو جودش بیدینین کافرن نہیں چم شودن نہیں خدای نام گرن نائی چانگالانگو مکسکان ہور ورن پشکش لوکن تو ناپگانی کنڈش درن اردین کی جودش گردش و سیلان رمن آوچو مستین لیڑئی دیشا پا جنم کلمتا ماہین جنمنا تجنانا جنم مارا وطی ملک کاٹ ہزار نازین دوست بن پشک و شلوارن تو سری و گرچادرن گران و سنگینم وطی کلان نشتگن وزری ملیران منی احوالان برت منی سلامان شما امسرین ورنایان دایت شہداد و جاڑو و غلام جانش سرکنت پیش پگاہا ما بور امریکے بیا تات کگن حد گزدانا دا بسول سجی پکگن چادرانی آبریش میں لم گنج بستگن ماہلی چرتیاں ونگ پرا دوستان برتگن بڈامنی سلامان شما مکہیں ماتارا دیت مکہیں ماں تو کسترین دوست سرکنت بگو سہران سنگین بگو ماتی پرمنی واسطہ محلبین گندیما مدرش حملہ نارشتہ گرانڈان بندوار مکن حملہ پشتہ کیس حبرنگان جوڑ مکن سہران سنگین کن شاہیہ گرانازیں جنک اگا گرے جودے چومنین قولیے بیوی نام حمل کا حمل جیندہ نبی گور کشے بھی تو حمل نامہ کسنگی پرمنی مرگا سایو چار چیزوں سنگبی منی تاسفیں بچو ہناران گیمری بجری شیریں شی چورئی لانکان قیدبی منی جان مزن دریں گل دگے جوانا سمبہی بارگیں بورے من دگے آبندان شدی من وتزان کے واربی منی نازانی گہار گن شپادیں پاداں کپی لڈانی دپا پرمنی مرگا سایو چار چیزا گل کتگ گورا گوردان و آسکا من گزدان و بسول گشت آسکا گو کوہی ملکیں پاچنان کہ حمل مرتبیا اور سر اللہ چلی مانا یہ دولا کودا یا یہ دولا یہ مارگ شہر جا یہ مرد ایوڑا جنتے ہو کمالان دگوڑے جنتے ہو وجہ شاہو جنک کا گو یک عذابی بند بن شاہو شپان دیکھے عذابی شاہو اقبالش گران کہ بازش گو شاہو شنک کی گوشت وارتگے پلئی گوشت مادگی ہونکیاں پنیر انگا شاہو بگا حالش من ترکستان کتا ترکستان جنبتیں شاہو چے جگین شاہو گپت سورگا وشکوشیں سبین
danke Cheltala hol amiran rasta kutan, tegesh nuksaju isparish pulbanda kutan, pardele shahu mazan rani madagan, turka lashara kasit shahu perkutim, कि शाहो बग्गा बेल्लो कबुंदियं गट्टांबरो अगर कबुंदियं गट्टा नबन जुम्पे नी लगे शाहो जवाब गर्दियं पोपलो बंगानी दपा मंडाचियां चिंचोंगो कसाने हेरांदयां पति गोरमा गोकागो नवल्ले कारीगरां श्रीमुगें टोलागो कपोगवान के पाचनां बग्गा रस्मियागो हजारिया कोरगा डाचियां कौले हसबने रादें वाजहां mani sara borre ni bare biesho madagan waptagen waba ma paat kut bieso gandalan pada wa bieso to tai halka retkagan tork bachati halkayan bagal bash ma miatagan kargaza griyaman partai shahi kapara ti baregen borum basta cho tazi korraga jahaja bieso ba chamani buapa pallava man delon washbitan rawpare zanki madagan बल्कि बेहयाल इस्परो रिंदी जाबवान साइबरा ग्वांकपम बेसोब बालादा जतग बेरोकम बेसोब सलाहा यक्य बिजी चक्के तररें तचो गनोके बीगान हां कि जने बस्ते नैंती स्यादा नैंकती मुल्क मर्दमा मन गरीबियां पर गरीबी राह रवान मन तई सोहरानी सलाती जुवदा नबान तो जनेनी ये हिच्च नजाने नेको बदान सर बहारे ने सब्जबी मल्लानी पदान मंचारे शारे शलवारे में मगुंडा बुरजा जतक चमेगो कोहानी हबीरें गट्टां कुतक दीमगा बुरजें चो हुमोशवारें पाचना लिंग लर्जान चो नवल्लें कारीगरां साइबरा आजदा का महमा बियरो च कमान आस नशो कमाना के आखिरी जंगां गिप्तगत वशिय रोचा वश्तमना बेसोबा हमें कि जनिमनी कहरबा रंगे जाबव तीरानदार निगाह मनी तीर गिरा तीर पर सयो चार तजवा सास्तगन यक्के पर गोरा धूमी पर शद्रें पाचना सैमी पर ब्रातानी मुबारक शादहान चारवी तुर्कानी अनागाहें कातकना वक्त हौरानी व सरियत तेरा बेदार वक्त नंबाम गुजरात बंदा पल्लवा तई पिता शैतान शनिकिश बियरान कनन Tukmana Nailam Biaswapti Shairam Baskanan, Shilaka Riasan Tai Direkan Guaskanan, Isamani Kotai Musama Shagan Guanzagan, Dasmani Mundrian Dakata Bora Piatuka, Drikage Bita Chamani Rastin Niamaga, Machakum Tarenta dan Yagwaremi Nakwaza Darat, Ash Garopahanata Darat Niskanian Talan, Vesta Chia Greva Trio Nakwai Doktagan, تو مریم اداوتی شلوکیاں ارساں مریت دم منا جیڑاں جا بوا چروکیاں نلاں منتئی سہراں پا کبندیاں گٹے براں اگا کبندیاں گٹا نبن جمپیے نی لگیں بلے شما پریے بازیاں مادگو گندے میشان چارے تگ ناز منے مسکانیاں تلانگا ڈیلا کتگ بیروس بیسوپ کی اتکا ناتن تو چانگال پلو شمے شپانکاں شیرمنا ستکگیں ڈوڈانا ندا پل سوئیں رنگے مچار جن جامی ملگاں ساہت داوایاں دلے جاتو ورن منگو درمنی ماتا کارن تومیں بلو کئے گوہریں تریو تی سری دنتان برات دستاں منڈبات پنجگاں صحبا دے گرات من در کپتاں کوہیا سیل کوتی سردار پر مڑا دشیریں شاہوا شیرترہ مسکانیں تلانگ تیر کچے مسکانیں تلانگا دستر رمن پولان در کپتاں من کوہیا سیل کوتی سردار پر مڑا دشیریں شاہوا شیرترہ مسکانیں تلانگ وشی شر بجن ناکو کے من جنان ڈال ڈال و ڈلان ایب چرے باسکان کمان تیران نبا تیر کچے مسکان تلانگا دستان رون ولانا گپتن خراسانی اسپران شرلا بنتے من کنگری الہان کشان جتکگا ورنا ایرن تو لائبویں بہان ہپ شپو ہپرو شاہوگن ترکا جنکتیں اشترا پیرے اتکگن نقصیں زانگان وشتی بلوچیں مردے نئے ہانے توروان رکیبیا بورے من بالادا برید
دیولی نرمے درودین جامی کوپگان گوڈلین تیرم کشک پہناتان گرن ہشتمی صحبہ شاہو شہیدی ہونان کروت من شہیدیں ہونان تے ڈال شاہیں بروت یکبرے میشا قائم تو سہ پشکین جنک آدام شاہو شہیدی ہونا جنم بیستمی روچا ترکوتی آبندہ شتگ ترک ذریعہ چہ دریاں سسا کتگ اش کجا کائیں شریں چیزہا تنٹش لائی بوندن چنا نالاں برنگنن کچھ کور نیت گون روشنین چمو دیدگاں تت بلوچ ما کشتا سیست چہ ترکان گونیں کور نیت کے بور یلو کشی اتکگن زرکو زریندوان شمارا پنت دیاں گومتا دیتا کے شمارا چوشا گوشان پہرا مبندے پر راجی بازمالیں واجہان پہرا ببندے پر تریو ناکوئی پستگان زندگاش میں جودا اگا میرن گورا محرمن اور بگاری تو دن دششمہ طوفان چڑی شاہو جنگ جاگا انگا کور دے منوی اسے شاہو شہری بعض مردوار یاد نہیں وجہ چاہتا ہے میں کتابہ شر لکھ کے پوستو شہر شنگ کے بیایت منی شاہی مذہبیں یاراں منی حقیقتیں برات و دوزداراں سکیان وقت بلند شانہ آکلین دانا و غزل وانا دین دنیای رہبرین جوانا میں عبرت آچ شاہ کنام بیاراں حشدنی نسپا پر لگام داراں آہنی زمزیلان گرناراں روز وجن اودا من گنہکاراں گرندگے آس و گپ گپے ناراں جاہن گشدم بو باز سریں ماراں درستم پر نیشان جنن زہراں ترسگین سندہ من دلا کہراں جانو اے رچو حال بے بھراں سیو چار برزیں کنڈگن سکین ملک الموت بیرو نپس ڈکین ہر دکین دیمان گورگی تنکین گرم و تارین کو یک گزب ترکین نہ کرے پرسی پر سوال ضبطین بارگیں رش شمشیر دپیں ہستین شیرگاہ دریائے کہار مستین من دری دنیا یا عمل کشتین در جہان آپشون موتی بستین برق رادی من سربرے گوستین سر پرازی پر توشگا نشتین سرور کاران سارین راستی گڈا پہ ہچکس نبے واسطی پنچ بناہاں سر پوروا دارت گیبت پہل کپراں بگزارت راہ چوٹاں براتاں حبر دارت پر نشانی یہ قدرتاں چارت میں داتگین سو جو گالاں گوش دارت روچہ گو پنچ وقت نماز فرزنت پر خدای قولاں ہمیں ترزنت از بدیں کاراں مومن لرزنت حور پلانی جنت کرزنت یکشا سارتیں رحمت شنزنت امبر و مسکان تہے درنزنت کوڑی دنیا مشیقتان سک مبے پر ہور کے عبادتان باز کنے حیرات و سخاوتان قادر معلومی شمع حقیقتان گنج نفادارین چو بہارانن مرگ مسیل تبدین لوارانن نور محمد گن دین گزاراننت مجلس گن صاحب کلاماننت نور محمد گن حالکا ریاضی وط بی زورا کے خدا قاضی نندی میں سنگ مرمرا غازی کم مسلمانی تبا راضی جست پرسبی بیت المالانی سنگ شاہیں متور حرامانی دفتراں و شاہ جہان بوانی ہر کسی آمالان درکاری کسی منی مانایاں سر و شون بھی اولیایانی مجلسان گون بھی شمسق جہلا و زمین رود بھی مرسلانی وشین رگام گوستنت دلمنی باد سرسراں رستنت دریگتیں نسپار حبر ہستت دریگتیں جسمار حبر ہستت حشدن نفس میں محکمہ بستہ ہے پوستو اجتا میں پیرو کا